ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 7-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھازىر بۈگۈنكى خەۋەردە ھىندىستان جۇڭگو چېگراسىغا 45,000 كىشىلىك ئەسكەر يۆتكەپ كەلدى. بۇ بىر ۋەزىيەت. ئاندا ئەڭ مۇھىمى مۇشۇنداق بىر پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى كېلەر ھەپتە جەنۇبىي دېڭىز توغرىسىدا مەخسۇس بايانات ئېلان قىلىدۇ. شۇنى تونۇشتۇرۇش ۋە شۇنى شەرھلەش شەكلىدىكى لېكسىيەنى بۈگۈن سىلەرگە ئاڭلىتىمىز. بۇ مانا مۇشۇنداق ۋەزىيەت. ئەمدى مېنىڭ ھۆرمەتلىك ۋەتەندىشىم، قانالىمنىڭ باش دېتونى سەۋلىتىم، سەلتەنىتىم، دۆلىتىم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى. ئۇيغۇرۇم، مىللىتىم ئۇيغۇرا. ئەمدىكى ماۋزۇنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ يارىدار بولغان ئەسكەرلەردىن ھال سورىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ يارىدار بولغان ئەسكەرلەردىن ۋە يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى جەڭ قىلىۋاتقان دوختۇر، سېسترالاردىن ھال سورىدى. پىرېزىدېنت ترامپ شەنبە كۈنى، يەنى 11-كۈنى چۈشتىن كېيىن سائەت 5تىن 15 مىنۇت ئۆتكەندە، ۋاشىنگتون ئەتراپىدىكى تېببىي داۋالاش مەركىزىگە كېلىپ، ئامېرىكا ئارمىيەسىنىڭ يارىدار ئەسكەرلىرىدىن ھال سورىدى. پىرېزىدېنت ترامپ تېببىي خادىملارنىڭ ھەمراھلىقىدا ئېغىزىغا ماسكا تارتىپ، تېببىي داۋالاش مەركىزىگە كىرىپ كەلدى. رېيتېرس مۇنداق كۆرسەتتى. بۇ پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكىدا يۇقۇملۇق ۋىرۇس تارقالغاندىن بېرى تۇنجى قېتىم سورۇندا ماسكا تاقاپ پەيدا بولۇشىدۇر. پىرېزىدېنت ترامپ ۋاشىنگتوندىن ئايرىلىپ، تېببىي داۋالاش مەركىزىگە يېتىپ كېلىشتىن بۇرۇن، مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: سەن دوختۇرخانىدىكى چېغىڭدا، بولۇپمۇ بۇنداق سورۇندا كۆپ كىشىلەر بىلەن سۆھبەتتە، ئالاقىدە بولغاندا، كىمدە بىرسى ئوپېراتسىيە ئۈستىلىدىن ئايرىلغاندا، ماسكا تاقاش، بۇ بىر چوڭ ئىشتۇر. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگودا تۇرۇپ قالغان ئامېرىكا گراژدانلىرىنىڭ خالىغانچە نەزەربەند قىلىنىش مۇمكىنلىكى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ھۆكۈمىتى ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق دېدى: جۇڭگونىڭ خالىغانچە قولغا ئېلىش خەتىرى كۆپەيمەكتە. ئامېرىكا گراژدانلىرى جۇڭگودا كۆپ ئېھتىيات قىلىشى لازىم. كۆپ ئېھتىيات قىلىشى لازىم. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ھەپتىنىڭ 6-كۈنى ئامېرىكىنىڭ جۇڭگودا ياشاۋاتقان گراژدانلىرىغا ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ چەت ئەللىكلەرنىڭ ۋۇجۇدىدا خالىغانچە قانۇن ئىجرا قىلىشى، جۈملىدىن خالىغانچە نەزەربەند قىلىشى ۋە چېگرادىن چىقىشى چەكلەش قىلىقلىرى كۆپەيمەكتە. دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا گراژدانلىرى بەلكى جۇڭگودا نەزەربەند قىلىنىشى مۇمكىن. ھەتتا ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ خىزمەتتە بولۇشىغا ئېرىشەلمەسلىكى، ئۇنى قانداق ئەيىبلىگەنلىكى توغرىسىدا ئەلچىخانىمۇ ئۇچۇرغا ئېرىشەلمەسلىكى مۇمكىن. مەسىلەن، جۇڭگودا قولغا ئېلىنغان ئامېرىكا گراژدانلىرىنىڭ نېمە دەپ ئەيىبلەندى، شۇنىڭغىمۇ ھەتتا باش ئەلچى ئېرىشەلمەسلىكى مۇمكىن. ئامېرىكا گراژدانلىرى جۇڭگودا دۆلەت بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك سەۋەبلەر بويىچە ئۇزۇن مۇددەت سوراق قىلىشقا ۋە نەزەربەند قىلىشقا دۇچار بولۇشى مۇمكىن. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا بىخەتەرلىك خادىملىرى جۇڭگو ھۆكۈمىتىنى تەنقىدلەش پوزىتسىيىسىدىكى كىشىلەرنىڭ خۇسۇسىي ئۇچۇرلىرىنى يوللىغانلىقى ئۈچۈن ئامېرىكا گراژدانلىرىنى نەزەربەند قىلىشى ياكى چېگرادىن قوغلاپ چىقىرىشى مۇمكىن. دۆلەت مەھكىمىسى كونكرېت پاكىتلار بىلەن تەمىنلىمىدى ھەم بىخەتەرلىك ئاگاھلاندۇرۇش بېرىشنىڭ كونكرېت سەۋەبلىرى توغرىسىدىمۇ بىر نېمە دېمىدى. رېيتېرس مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو دۆلەتلىرى يىغىنىدا، كەچۈرۈڭلار، ئامېرىكا جۇڭگو دۆلەتلىرى، ئىككى دۆلەت يېقىندا ئالاقىدار تەرەپلەر ئەمەلدارلارغا ۋىزا بېرىشنى چەكلەش بۇيرۇقى ئېلان قىلدى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ئەمەلدارلىرىغا ۋىزا بېرىشنى چەكلىدى، بەزى قىسمەن ئەھۋالدا. شۇنداقلا جۇڭگو ھۆكۈمىتىمۇ كەينىدىنلا ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ جۇڭگوغا كىرىش چىقىشىغا ۋىزا بېرىشنى چەكلىدى. شۇنى كۆرسىتىۋاتىدۇ، ۋەتەنداشلار. ما سايراۋاتقان چېكەتكە ھەر يىلى 7-ئايدا كېلىدۇ، 9-ئايغا سايرايدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭ خۇسۇسىيىتى نېمە دېسىڭىز، ۋاشىنگتون ئەتراپىدا مەتبۇئاتلارنىڭ دېگىنىچە جۇمۇ، مۇشۇ ۋاشىنگتون ئەتراپىدا دەل-دەرەختە سايرايدىغان بۇ چېكەتكە 1 مىليوندىن 2 مىليونغىچە ھەر يىلى يازدا. ھازىر سايراۋاتقان چېكەتكىنىڭ ئاۋازى، ۋەتەنداشلار. كەچۈرۈڭلار، ئەمدى تەبىئەتتە ياشايمىزغۇ ئىنسان بىز.